استعمال تھیوݨ دی ضرورت کائنی۔ کہ تساں دے واسطے ایہو میں شاید وزیر اعظم صاحب کوں میں ریکویسٹ کیتی، تساں میں کہ آؤ اتھاں ݙیکھو کیا حالات ہن لوکیں دے۔ کل امسن، کل جا بیف ایجنٹ صاحب سب کوں پہلے تھیں جی۔ ٹھیک ہے نا؟ باقی جیڑھا مدد تھیسے، او میں اپݨی جیب کوں میں کریساں انشاءاللہ۔ ہاں، تساں ہک بندہ میرے توں ݙسی نا میرے کوں۔ گھر جیڑھے ڈھٹھے ہن، او وی ݙسے۔ اور جانی نقصان تے کائنی تھیا نا؟ بس ٹھیک ہے، نال تھیسے۔ اے میرے نال تھیسے انشاءاللہ۔ باقی بے فکر تھی ونڄو، تساں دے نال ہوں انشاءاللہ۔